قەدىرلىك تاماشىبىن دوستلار، ئەمدى بىز مەركىزىي تىياتىر ئىنستىتۇتىنىڭ بىرىنچى قارار ئوقۇغۇچىسى، ئادىلمىجىتنىڭ كەسىپداش ئۇستازلىرىنىڭ بىرى، شۇنداقلا شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق ئەدەبىيات سەنئەتچىلەر بىرلەشمىسىنىڭ مۇئاۋىن رەئىسى ھەيتەم ھۈسەيىن ئاكىنى بۈگۈنكى ئېتيۇد كېچىلىكى مۇناسىۋىتى بىلەن بىر قانچە ئېغىز سۆز قىلىپ بېرىشنى تەكلىپ قىلىمىز. قېنى. ھۆرمەتلىك تاماشىبىنلار، خانىملار، ئەپەندىلەر! تىياتىرنىڭ ئاممىباب خاراكتېرگە ئىگە ئۇنىۋېرسال سەنئەت ئىكەنلىكى مۇنازىرە تەلەپ قىلمايدىغان ھەقىقەت. ئۇ باشقا ھەرقانداق سەنئەت شەكىللىرىگە قارىغاندا خەلق تۇرمۇشىغا تېخىمۇ يېقىن بولۇپ، دەۋرنىڭ روھى ۋە قىياپىتىنى، ئىنسانلارنىڭ ھاياتى ۋە يۈرەك ساداسىنى ناھايىتى ئەينەن، يارقىن ۋە جانلىق ئىپادىلەپ بېرەلەيدۇ. ئارتىس بىلەن تاماشىبىن ئوتتۇرىسىدا بىۋاسىتە ھېسسىيات ئالمىشىش ۋە ھازىر جاۋاب، ئىنكاس كۈچلۈك ھاياجاننى كەلتۈرۈپ چىقىرىدۇ. شۇڭا بىزنىڭ خۇش ئاۋاز خەلقىمىز تىياتىر، دىراما سەنئىتىنى تولىمۇ ياخشى كۆرىدۇ. پارتىيىمىزنىڭ ئەدەبىيات سەنئەت فاڭجېنىنىڭ يېتەكچىلىكى ۋە ئىسلاھات، ئېچىۋېتىش ئىشلىرىنىڭ تەرەققىياتىغا ئەگىشىپ، ئۇيغۇر تىياتىرچىلىقىدا نۇرغۇنلىغان پېشقەدەم ئوتتۇرا ياش ۋە ياش سەنئەتكارلار يېتىشىپ چىقتى. ئۇلارنىڭ بەزىلىرى ئىخچام، جەلپ قىلارلىق ئېتيۇد، كۈلدۈرگە نومۇرلىرى بىلەن كەڭ تاماشىبىنلارنىڭ رەھمەت ئالقىشىغا سازاۋەر بولماقتا. ئادىلمىجىت ئەنە شۇ تالانتلىق سەنئەتكارلىرىمىزنىڭ بىرى. مەن ئۇنىڭ ئۇستاز، كەسىپداشلىرىغا ۋە بارلىق تاماشىبىنلارغا ۋاكالىتەن ئۇنىڭ ئېتيۇد كېچىلىكىنى قىزغىن تەبرىكلەيمەن، ئۇنىڭ تىرىشچانلىقى ۋە غەيرىتىگە ئاپىرىن ئوقۇيمەن. رەھمەت سىزگە. بالام، بالام، ۋايەي، ۋايەي، بىر جىغىلىپ، بىردەم جىم ئولتۇرساڭلار بولمامدۇ؟ ماڭا مۇشتۇڭ ئاغرىسۇن دەيمەن. ئۇھ! ئاكاڭنى تارت! گاڭگا دەپتىرىڭنى ئىشىتىدۇ. ۋاي خۇدايىم، ۋاي خۇدايىم. قاندام قىلامەن، قاندام قىلامەن. ئەجەبمۇ ھارغۇزۇۋەتتى بۇ بالىلار، ئەجەبمۇ ھارغۇزۇۋەتتى. ئۇھ. ئولتۇرۇپ بىر دېمىمنى ئېلىۋالايچۇ. جىم يات، شۇم. ئالدىرىمىساڭمۇ تۇغۇلىسەن. ما ئۆيدە سەندەك تازىدىن سەككىزى بار، ئۇنىڭ تۆتى تېخى قارا نوپۇس. مۇشۇ جاھاندا ئادەم ئازلاپ كېتىۋاتقاندەك، يەرگە چۈشسەم پۈتۈن ئادەم مېنى چاۋاك چېلىپ قارشى ئالدى دەپ ئويلاپ قالدىڭما؟ ئەگەر ئاشتاق ئويلىغان بولساڭچۇ، يەنە بىر قېتىم دەپ قوياي، ئۇ دېگەن ئۇخلاپ چۈشۈڭ. جىم يات، شۇم! ھوي! نېمە بولدى؟ ھە؟ جىن چاپلىشىپ قالدىمۇ نېمە؟ نېمانداق ئۆزەڭ ئۆزەڭ گەپ قىلىپ تۇرسەن بۇ يەردە؟ كۆرمىدىڭلىمۇ ئادەمنى خاپا قىلىۋاتقىنىنى؟ كىم ئۇ؟ كىم خاپا قىلىۋاتىدۇ؟ ھە؟ كىم بولماقچىتى؟ ما قورسىقىمدىكى بالايىئاپەت، ۋاخاخا. ئاغزىڭنى يۇم! خۇددى بىر 80نى تۇغۇۋەتكەندەك ۋاتىلداپ بېرىپ كەلسە. ناھايىتى بىر سەككىزىنچىسىغۇ. كىچىككىنە نارسىدىن تىلىساڭ يامان بولمامدا؟ دەۋاتقان گېپىنى قارا. دوختۇرغا باردىڭمۇ؟ باردىم. ھە. سالامەتكەن، ياخشىكەن دەيدۇ. تېخىچۇ ساق-سالامەت تۇغۇلارمىش. ھەي، كونا قاسقان! ساق چۈشمەي ئۆلەك چۈشسە بولامتى؟ ئۇنداق بولسىمۇ خاپا بولۇپ كەتمەيتتىم. ياۋ پانا! ھەي، ئانا دېگەنمۇ سېنىڭدەك بولامدا؟ دەۋاتقان گېپىنى قارا، قارا يۈزىنىڭكى. دوزاختا كۆرىدىغىنىڭ بارغۇ سېنىڭكى. ئىتنىڭ قاقىشىغا پىت ئۆلمەپتۇ دەپ، ئىككى قات ئايالنى قاغاۋېرىپ، كۆرىدىغاننى ئۆزلىرى كۆرەملا تېخى. ئۇنىمۇ خۇدايىم بىلىدۇ. ھەي، كەچكىچە ۋاتىلدايدىكەنسەن. ئاشۇ بالىلارنىمۇ 9 ئاي 9 كۈن قورساق كۆتۈرۈپ ئۆزۈڭ تۇغدۇڭغۇ، ھە؟ ھە، بىرەر شەيتان ئازدۇرۇۋاتامدۇ يا؟ ئەگەر ئاشۇنداق بولىدىغان بولسا، چېچىڭنى تولا بۈدۈر قىلىپ قويىمەن جۇما مەن ساڭا دەپ قوياي. ھەي، دادىسى، نېمە دەيدىغانسىلەر؟ قاراڭلار، ما سىلى بىلەن بىزنىڭ يېشىمىز چوڭ بولۇپ قالدى. ئەتە تۇرۇپ ئۆيگىلىك بالىلارنى ئۆيلىسەك، نەۋرە كۆرىمىز دېگەن گەپ. شۇنداق تۇرغۇلۇق قورساق كۆتۈرۈپ يۈرسەم، ما خەلق ئالەم ئالدىدىمۇ سەت ئەمەسمۇ؟ ھەي، ھەي! ئايال كىشى دېگەننىڭ ئەڭ گۈزەل ۋاقتى مۇشۇ. ھۆكۈمەت پىلانلىق، سۈپەتلىك تۇغۇڭلار دەۋاتسا، مەن مۇشۇنداق تۇغۇۋېرەمدىم. ھۆكۈمەتنىڭ دېگىنىمۇ توغرا ئىكەن. بالىلار ئاز ۋاقىتتا مۇشۇ تۇرمۇشىمىز گۈلدەك ئۆتەتتى. بالىلار كۆپەيگەنسېرى كەمبەغەللىشىپ كەتتۇق، دادىسى. يا سىلەر يېڭىراق كىيەلمىسەڭلار، مەن يېڭىراق كىيەلمىسەم، يا بالىلار دەڭلار. ھەي، ما بالا دېگەن ئۆزۈڭ رىزقى بىلەن تۇغۇلدى. خاتىرجەم بىلەن غەم قىلمىغىنە. غەم قىلماي بولامدۇ؟ سىلەر ئەتىگەندە ما ئۆيدىن چىقىپ، ما ئۆيدە نېمە بولغانلىقىنى بىلمەيسىلەر. ھەي، مەن چىقىپ ئۆيدە قىيامەت قايىم بولمىغاندۇ؟ ئاڭلاڭلار ھە، ما قورسىقىمدىكىنى تۇغسام بارغۇ، ھۆكۈمەت 5000 يۈەن جەرىمانە ئالىدىكەن. نېمە؟ مۇشۇنىڭمۇ باھاسى ئۆسۈپتىما؟ ئوتتۇرانچى بالىمىزنىڭ مىجەزى يوق، دوختۇرخانىغا ئاپارسام، دوختۇرلار بالاڭنىڭ كېسىلى ئېغىركەن، 3000 كوي ئەكەل، ياتاققا ئالىمىز دېدى. ھە. دوختۇرغا تۆلەيدىغان پۇل يوق، بالىنى قايتۇرۇپ ئەكەلدىم. بىچارە بالا ھازىر ئۆيدە ۋايجانلاپ ياتىدۇ. بىچارە بالامغا 3000 كوي كەتسە، مانىڭغا 5000 كوي، جەمئىي 8000 كوي-دە. تېخىچۇ، باياتىن چوڭ ئوغلىمىزنىڭ لايىقى توي تىزىملىكىنى ئەۋەتىپتۇ. ھە. ھازىر ھېسابلاپ باقسامچۇ، 10 000 كويلۇق بوپتۇ دەڭ. نېمە؟ 10 000 كوي؟ ھە. ھەي، بالاڭغا دەپ قويغان كىچىك ئورنى ساقلاپ تۇرسۇن. ھاي، دادىسى، ئۆزۈڭنىڭ 18 ياش توي قىلغانلىقىڭنى ئۇنتۇپ قالدىڭلىمۇ؟ ھېلىمۇ بىچارە بالا 25 ياشقا كىردى. يەنە قاچانغىچە كۈتىدىكىن تام؟ راست، راست، راست. مەن 25 ياش ۋاقتىدا بەش بالىنىڭ دادىسى ئىدىم، ھە؟ شۇ ئەمەسمۇ؟ 8000 كوي، ما 10 000 كوي، جەمئىي 18 000 كوي. يانچۇقتا بىر پۇڭ يوق. ئاكىسى توي قىلغاندىن كېيىن، ما ئۇكىلىرى بارغۇ، تازا غوردەك ئالىيدىغان گەپ. كىچىكىنىڭ سۈننەت تويىنى قىلمىدۇق. مانا مۇشۇلارنىڭ ھەممىسىگە پۇل كېتىدۇ دەڭلار، دادىسى، پۇل. بىر بالىنىڭ ئايىغى يوق، بىر بالىنىڭ ئىشتىنى، يەنە بىرسىنىڭ چاپىنى يوق، بىرسىنىڭ ۋاي، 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 بولدى قىلە، بولدى قىلە. بۇ سەككىز بالا قانداقمۇ بىر قاتار قوشامىز؟ سەككىز ئەمەس، توققۇز. ئاغزىڭ جىمجىپ. سەككىز. ۋاي، توققۇز. ئەي، ئادەم قورقۇتماڭلا، سەككىز دەيمەن. ئۆزۈڭلا بىر ھېسابلاپ باقمامسىلەر؟ قاپاق باشنى، ئەستەغپۇرۇللا. ئەي، مەمەت بىزى، ئەمەت ئىككى، سەمەت ئۈچ، نامەت تۆت، دولقۇن بەش، يالقۇ ئالتە، كۈرەش يەتتە. يەنە بىرسىنىڭ ئىسمى نېمىتى؟ قايسىنىڭ؟ ئاخشام يوتقانغا سىيىپ قالغاننىڭچۇ؟ ھە، شاقىراتما؟ ھە، شاقىراتما سەككىز ئەمەسما؟ ما قورساقتىكى كوكۇراتمۇ ھېساب ئەمەسما؟ ئەستەغپۇرۇللا، مانا ساڭا بارمۇ تېتىغى؟ ئەي، بىرمۇ دەڭلار، بىر ئامال قىلايلى. سىل بالىنىڭ دادىسى بولغاندىكىن ئۆزۈڭلا بىرمۇ دېمەمسىلەر؟ مەن تۇغۇپتىم، ئۆزۈڭ بىرمۇ دېمەمسەن؟ بالا كىچىكرەك ۋاقىتتا دوختۇرخانىغا ئېلىپ ئالدۇرۇۋېتەي دېسەم، يامان بولىدۇ دەپ ئۇنىمىغانتىڭلىغۇ. يامان بولىدۇ دەپ قويسام، قاقاقلاپ تۇغۇۋېرەمسەن؟ ۋاي ھېسىت، ۋاي ھېسىت. ما ئادەمنىڭ ئەمدى دەۋاتقان گېپىنى، ۋاي ھېسىت، ھېسىت. ھەي، مەن سىلىگە تەگكۈچە روزاخۇنغا تەگسەم بولمامتى؟ روزاخۇننىڭ ئىككى بالىسى ئۆيلۈك ئوچاقلىق بولۇپ بولدى. تۇرمۇشىمۇ گۈلدەك ئۆتۈۋاتىدۇ. ۋاي ھېسىت، ۋاي ھېسىت. ۋاي سىلى ئۆتكەن ئۆمرۈم. ۋاي ھېسىت، ۋاي ھېسىت، ۋاي ھېسىت. مەنمۇ سېنى ئالچا روزىخان ئالغان بولسامچۇ؟ ساڭا ئوخشاپ مۈشۈكتەك تۇغۇۋەرمەيتتىم. نېمىشقا ئالمىغان؟ ساڭا ئىچىم ئاغرىپ، بىر كۈن كۆرمىسەم ئۆلدۈم، كۆيدۈم دەپ يېتىۋاتىدىغان ئەمەسمۇ سەن؟ ۋاي قوغان. ھەي، ئۆزلىرىنىڭمۇ مېنى كۆرمەن دەپ بىزنىڭ ئۆينىڭ ئارقىسىدىكى ئەسكى تاملىقتا ئۇخلاپ قالغانلىقلىرىنى ئۇنتۇپ قالدىمۇ؟ سېنى ئاپ يامان قىپتىمەنما؟ يامان بولمامتى؟ قانداق يامان بوپتۇ؟ سىلىگە تېگىپ، ما سەككىز تازنى تۇغۇپ، ياخشى كىيمەي، ياخشى يېمەي، جاھاننىڭ خورلۇقىنى كۆرمەي ئۆتۈپ كەتتىم. سىلىچۇ مېنى ئالداپ ئېلىۋالغان. ھەي، سەن ئالداپ تېگىۋالغانسەن، ھە. ئالداپ ئېلىۋالغان. ئالداپ تېگىۋالغانسەن. بىكار ئاجرىشىپ كېتىمەن جۇمۇ. نېمە؟ ئاجرىشىپ كېتىمەن؟ ئەي، ئاجرىشىپ كەتسەڭ كىم سېنى ئالىدۇ؟ مۇشۇ ئەلپازىڭنى ئاچىق قىلىپ يۇيۇپ، تاراپ، ئاچىق ساسا ئىككى مو قالمايدۇ سېنى. قايسى بىزدەك يىگىتلەر تېگىدە. ئاجرىشىمەن دېدى. ئاجرىشىپ باقە. ھازىر ئاجرالساڭ، ھازىر ئۆيگە تۇغماس خوتۇننى بىردەك كىرىۋالىمەن. ۋاي قوغام! ئالسىمۇچۇ، مانا ما بىزدەك قىز بالىنى ئالىدۇ. سىلىگىچۇ تەگمەيدۇ. ۋاي، ماڭا ھېچكىم ئالمايدۇ سېنى. سىلىگىمۇ تەگمەيدۇ. ئالمايدۇ سېنى. ئوي، ئويچۇ. نېمە بولدى؟ خاپا قىلىۋاتىدۇ. كىم ئۇ؟ ۋاي، كىم بولماقچى؟ ما كوكۇراتما؟ ئە، كوكۇراتما؟ ئاپام بۇنى ۋارقىراتما دەيمەن. ئەستەغپۇرۇللا، ئەستەغپۇرۇللا. نېمە بولدى؟ جۈرۈڭلار، دوختۇرخانىغا جۈرۈڭلار بولدى. نېمە قىلىمىز؟ نېمە قىلدۇق؟ بالىنى ئالدۇرۇۋېتەيلى، بولدى، جۈرۈڭلار. يامان بولمامدا؟ يامان بولاتتى، ساۋاب بولدى، جۈرۈڭلار بولدى.